رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا کہ خذوا عنی مناسککم، ہمے طریقہ کہ ما حج کتا، ہمے طریقہ حج بکنے، ہمے وڑ پیما، ہمے پیما حج و عمرہ وتگا بکنے۔ ہمے وہدا کہ ما طواف کنگائیں، ہمے چیز مئے دلا بے کہ اے جاگہ، اے زمین سرا رسول صلی اللہ علیہ وسلم طواف کت۔ و رسول صلی اللہ علیہ وسلم مارا اے چیز حکم داتا۔ ما اے ڈوکے عزتا نہ کنگائیں کہ ما طواف کنگائیں۔ انا، ما رسول صلی اللہ علیہ وسلم و اللہ رب العزت حکم مطابقا طواف کنگائیں۔ وليطوفوا بالبيت العتيق ثم ليقضوا تفثهم وليوفوا نذورهم وليطوفوا بالبيت العتيق۔ ما طواف کنگائیں ہم اللہ رب العزت حکمے۔ و رسول صلی اللہ علیہ وسلم مارا اے طریقہ سکارینتا۔ و شہادت ان لا الہ الا اللہ و ان محمد رسول اللہ یک مطلب ہمشی کہ ہما طریقہ ما اللہ رب العزت عبادتا کنے، ہما طریقہ کہ مارا رسول صلی اللہ علیہ وسلم اے طریقہ سکارینتا۔ طواف چہ رند مردم عزیز رو دو رکعت سنت وانی مقام ابراہیم پشتا۔ اولی رکعت چی وانے؟ قل یا ایھا الکافرون، لا اعبد ما تعبدون۔ سجی سورۃ الکافرون تو مشرکانی دینا چی و عقیدہ چی پناہ لوٹے۔ دیر بے سجی سورتیں۔ دومی رکعت چی وانے؟ قل هو اللہ احد، اللہ الصمد۔ قل هو اللہ احد چی؟ اللہ رب العزت تعریف تو بیان کنے، اللہ رب العزت صفات تو بیان کنے، اللہ رب العزت ذات چی تو ہمشی بیان کنے۔ لم یلد ولم یولد۔ اے یک توحیدے۔